ሰው ጾስን ይተሙል ከበጋያይቹ ሰው ጾስን አቤት ተፍሳቆ ቢክን መጥቃልች ሽክሮ ቆቀከም ቤስ መጥቃልች ኦኪ ማታ ኩለስ ማትማትከን ሁንዲዮን ማትማትከን ይወንተከ መታቋኒስ ለሚንቾን ማቲንቺሆን መታቋኒ ለሚንቾ ማቲንቾ ይሆን አኖ ኡላ አማጡ ሉ ሁንድቾ ሳውጻክ ለጥብሺ ይሄን ለማጥብሺ ምናምን አከሞክ ኢትዮጵያ ባጀተን ለቅ ከመን ካንደ ቡችታ ሊቆ ወለደ ዋጋ መስዋማን መታቋኒ ኪኑገገም ይደበሰን ተኮን ምንመንም ይደበስ ተኮን ኪኑገገም ማፍተር አመድ ማስመር አመድ ተኮን ላንድ ሶሻል ሚዲያ ላንድ አሰከን ከኖን ተከ መታኮ ለምን ሾም ሆረ ሎባኔ ምና ማቲንቹ ማን ቦሱ ወይቦኪ ሙቴቡኪ ማኪናን ፎቶኪ ለካ ቲቶ ከበጠከም ካን ሃው ቤላንድ ላንድ ከዶላንድ ትዳርሰን ቡቁ ሂንካንደ ትዳርሰን አፍኮ ሂንካንደ አፉ ቤ ሂንካንደ ለኦዋን ነለ በፍጹም ለኦ የተከበስ ለኦዋን ለኩይ አመን ጊዜን ጎኒ አመደና ሶክ ምክንያት አመን ጊዜን መዳምንክ ጭንቀት ጊዜን ምክንያት ጭንቀት አዩምስ መዳምን መዳሹ ቶካ ማይኮካ አመን ጊዜ ጃኤን ጥጎ ዋይፋ ቤብኪን አቶራሬና ሶክ አመን ጊዜና እንሰት ጊዜን ግን ኪኑ አግስ ካርዳ አግስ ከምብር ኤላንድ ትዳርስተከን አፈኩ ቤላ ትዳር ማት ወጭሰከም ወጭሰቁይ ማት ፍቅራ አገከም ኪኑ ገጎደለከም ሰውተኩ ቤሉ ወና አገከም በሰለቸ ለከም ለንድነት ከኮታ ሐሰከም በሽልውዋን ወጣትን ካላንቆም ለዘመ ኤዲካ ከነሰከም ምክንያት ለበከት ወጭሰኩለስ ለበከታን ለብተካ አቶራት ተኩለስ 24 ሰዓት በጦተካ ካርዳ ግሰኩይ ጀናን ተኩለስ ሰውታኮ በድርጊትና አገከም ሰውታኮ በግሉ ወካዲታከም መታኮ አላማ ጣደከም ትዳርስተን አፍሳይት ከላማ ወንሽ ተኩለስ ኪን ወላማን ሆሰኩለስ ሶሻል ሚዲያ ፖስት አለኮ ማይካኮ ላንዳ ለሰመዳ ዋሮኮ ማይሶ ያራስ ተወጭ ሰከም ማይሶን ትርፍ ቤበዮን ማይሶ ቡረጋን ተከም ማም ይሶሉ ቤቢክ እዩሞሶ ፊታኮ አላማ ላቅታኮ ከን መታኳኒ መትንቾ ለሚንቾ ስልካ ያራስ ተወጭ ሲሚሆን ፊታኮ ነው ካርድ አግሰካ በጠቁ የምኩኖ ኢንስለከ መተከም ኩኖ ኢታቁ የምኩኖ አስተናገደኩ የምሱቅ ቤተሰቡ የምኩኖ ለይሚስ ሀሲሶ ጥርቅ ያኮ ሰገሽ ወጨ ከዘገለካ ካርድ አግሰከም ብር እስቲ ማትባጋን ማትካርቶን አጠራቀን ተከሞለ ማትካርቶን አጠራቀን ተከ ለመገንሰሰ ገነፍሰካ ብር ፍስሮ ሂንካኒ ወደሞለካ አመኔ መገለጥ ተካን ከወጭን ቃላይ መጨሰካም ቀጥማን ሼር ኮፕሊንግ አለካ ፍጠሜ ብር አጠራቀን ተካ አዋድ ቤበዮን ማተማማኔ ሆሮር ቢሎቶክ ዋተማማኔ ሊራንሶ ለቦ ጎዳንቶቶክ እስተከማንስ ብር አጠራ ካርድን ሙተኮ ብር ነው እስቲ አጠራቀን ተከሞለ ውጣ ለከማ ሂንካን ፍሮደ ማንን ሰውታኮ ቤሉ ወይ ዋሚንን ሰውታኮ ቤሉ ውስታከም ላንድ ማሃም ቱርጉም ቢያን ላንድ ትዳርስተን እንከ አፍተን ትዳርስተን አፋቷን አፍበን ለኦኩ ቦሱም ኤበር ሱቅ አውሉ ኮይቴ ኤበር ሱቂ ፍራኮለ እየነባይቤ ሱቂ ፍራኮለ ይታካ ገግ ካልሽ ወንሽ ታኮን ሱቅ ፈታካ ቢራ ሙታግን ሶም ታኩይ ማይካኩ ሐሶበ ጎጉ ሰከም ከኒ ሚዮን ተከ ማሃም ዋሞ ከመን እንት ማንሽ ደበሰሞኩክ ወኪ የነባይ ወኪ ዘለ ወኪ ሞልክ ደበሰሙካ ደበሰንቾ ገን ጠንቶክ ታረን ኤንኪ ኮክ አድል ኮክ ኤንኪ ኦማን ይሆን ደበሰንች ይሆን ማንሽ ቤትን መራ መኪም ገቶበን ግን ኤበር ኢኒ ዋርኮ ኤበር ወደለም ትዳርሳኩ ይታከክ ለካ ሳውታኩ ቤት ዳራን ጉዳኮን ጉድሳኮን በቃ ኪኑ አላማ ሚወንሽ ታኮን አላማ ነሚወሳኮን ትዳር ኤበሬ ባኩ ተከ ኤበከን ሰከም ከኒ ሚውን ተከ
مالو مستقومين تونجن جوا لكم أتكم أشوم سرات كالستكون هي لكم كينون تكي ما هين بق إلا كيني هسوق تقودني جايبكم لكم وكي مولي وكي ينباي وكي بيت سبي وي مكره لكم من وي سيرة يون تكي من إيبكم لك سوتكم بلو كالتكم كينون تكي سوتكم بوجن سوتكم بدرجي تاعكم كينون تكي ما هم السولوبن منجن قودكو كين كبلم قتوبن إدلاتون متمنج إن وين سلاس واقل طب إنه من يوهن ومتمنج إلى وين هسوكا لز لو ما نتاكو لاندم إبي تاكو غونم ما هيكاكو إلى اللي تفترمكو بفوتسوم إيهون قتوبن متمنجن ماكوكو ماكيميم كدميم دنيميم هوفتيم يوم متمنجن قودكيس أودي ما مرا ماكيم قتوبن إيماني نمي مكون إلى تنوفيوك لبوك ما يوك جين إيم قتوبن جينا جاج أسام تكون جاج هنيتا أما تشاتش لكون إدين درجيتان إحدى مو لكويم بق إباري وكيسا إباري كوسا يتكا شوك بتكا ما تكام كيني مون تكي إبيت الله سوما يواند لك كوي بالا تدار واند إنسى هين كزار دا مريشتا ما بوش مريشان دلك كونيم كي قدانيش وكي ينبالندش وكي يبقى يورس أنا ميك أفهمك يا ما إيديم تان يبقى إيديم تان يتكم كينون تكي دبر تكا قول يتكم كينون تكي ديكك أوك ما ينته بق سلك لو بقى توجه سكوت سلكا لو بقى سلكا لو بتكوت في تكو علامة سوي لي أو مدامي لندي مكوتن وايفا مكوكوتا كي لك هيا راس سلك وجه سكوت سو تكو بلو وكا تكم سو تكو بقول كي لك كان سو تكو بتدارين ما تكم ده بس سنش هو سوكو أديم وبتقواني ما سوكو بعده بيجواكين ويدم كيسا ما سوبن بتقواني لقواني تبركات ما سوكو بتقو بك ما سوبن إبارك كوسا إبارك كوسا تكا كم كين ما هم ترجم سيد كم بترجم ما ينبي أنا يعني إيجوجوني أن لأمك إيجاجين لأمك مكيناتن أن علامة لأم بلس كنتو أن علامة فيروم لس علامة مدى هين كلامان فيروم ده هين كلامان نسوم ده أن كان ملو وسنا ما لو استكين وينتي سيسو ما جيسكون إلا جن ما لو كادو لو وين سملس كادو وارون بتوم تاني تكساو ليامو لكم وي ليكون ناقة كده كساو تقولوا لك أجا كده كإككا هنا وتكين كده مدية اللي كاهمي كوه تقول ساو تقول دوان تكمان كده نقول رأينا ما لو استكين ساو تقوله كل هنا وتكوينا تكاجي وان تكوي وإنهم وكذا سبب مساون وأتكي ودموس تكا ليكون ناقستي ليكون نتيم كله تكا كده كله السوم تكا ساو تقولوا هير لكلوا أمد كمو ليه كده أقول السيء أنا ساق أي واربير ما إدتشن ملوجن كرا جوجن كرا لوجن هو السكة ما يمكناتهم إيه ميكوم بق إيه اللي كاي سموك إيه اللي كاي كاي سموك إيه اللي كاي كله وما كل أقوم لو ميكوم السوم تكويش بق تكرت إيه كن استكمك سيركوش السكين أما نسيدك ويسيركوش السكين بفوت صوم ساتو تكو تانكين بقى أما أنا ما تبقى بقيت كلشيكا كان ستان سوشيال ميديا يولا مش سو أساسيسو بيقولا إيه تفريم إنسان دنان دريشتريريم هرو شوك تكوش أقالة تكوي يني مار يني ول يني فكر منامني تكوش أقالة تكوتة أقالة تكوت إيه كن نقدم قد لكوت بطل في التكولاس بطل ما سوي اللي بقال هاو بيلان دنا ينج وتاك شوك تكوتم كن نقدم شوك كالسكوت أودي سوي تكو بلو واني أمن بيمي كالتكوت أمن بي سوي تكو إكيدا لا أمدكو على أمن إكيدا نتكون بقيه السكوتة نا كباغا نمي أودي محلوتي سيسوموجي مو لكن من شير كوبلينغا لي فولو علي شير كوبي كنو يا ودولو ما يمبين إيه بربالي ورون يوتيوب لينكو أجا كسبسكرايب علي سبسكرايب علي كنو يا ودولو بينا تكمو كنو ما ودولو ما يمبين سبسكرايب علي إن فوق لكن حسا كمان لكل اسم فوق أو ما نيك لينك ديسومو يام كومنت تصافي فوق أنين هانسومو تكمني إباكاتشو شير كوبي لينكا لكوي سبسكرايب على يوتيوب أجاكا لينكوكو